ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمرا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے میں اڄ ہیں وقت بے نظیر برج اتے موجود ہاں۔ تے اساں ڳئے ہاسے ول بہانی کھاوݨ کوٹ مٹھݨ سرکی صاحب کنے، تے واپس آندے پئے ہاسے تے اساں کیا ویڈیو بݨاؤں تے سڄݨیں کوں ویڈیو ݙکھاؤں۔ تے میݙے کٹھے میرا سوہݨا تے مٹھا تے پیارا بھرا سعید احمد وی کٹھے ہن۔ اڄ میکوں چا تے سعید احمد ڳئے ہن۔ تے او وی اڄ تہاکوں اوندا وی تعارف کرویسوں، او وی سارے کٹھے ہن، او وی ݙکھیسوں تہاکوں۔ تے انشاءاللہ ساری تہاکوں ویڈیو پسند آوے نا، ہک مہربانی کرو کہ میرا سارے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن ضرور دبایا کرو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ تے کمنٹ ضرور کیتا کرو۔ اڄ دی ویڈیو تہاکوں چنڳی لڳے تاں ساکوں کمنٹ چ ضرور ݙسو۔ اے سئیں سعید احمد صاحب کھڑے ہن۔ اے اساں ہݨ ڳئے ہاسے کوٹ مٹھݨ۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام سائیں۔ سر، کیا حال ہے؟ ٹھیک سائیں، اللہ دا کرم سائیں۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ بڑی بڑی مہربانی سئیں، اڄ ڄلیا ہوئے ساݙے نال۔ بس سائیں، تہاݙا نصیب جہاز ہے اڄ۔ سݨاؤ سئیں، اڄ کتھاں کتھاں ڄلیا ڳئے ہاوے؟ اڄ سائیں کوٹ مٹھݨ شریف ڄلیا ہوئے۔ اچھا۔ جی۔ جمعہ پڑھے وے؟ انشاءاللہ پڑھے سے ضرور سے۔ دعائیں منگے وے؟ دعائیں منگے سے، زیارتاں کیتن سے۔ ماشاءاللہ۔ اتھاں دریا تے اڄ کیہو جیہا لڳدا پئے ماحول؟ اڄ ماشاءاللہ بہت چنڳا لڳدا پئے دریا تے آوݨ نال ساکوں وی۔ موسم کیویں ہے؟ سبحان اللہ، موسم وی چنڳا ہے۔ اے ناظرین ݙیکھو تساں، زبردست موسم ہے۔ پل تے او رش نہیں جیویں یکا ہوندے رش، جیویں تہاکوں ہر ویڈیو ݙکھیندے سے، اڄ او رش کائنی، لیکن ولا وی رش ٻہوں زیادہ ہے۔ تے دریا دے ڳݨیندے پئے ہاسے اساں درے، تقریباً ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، ست درے سئیں واہندے پئن۔ جی، اساں ست درے واہندے پئن۔ ست درے دریا دے واہندے پئن سئیں، باقی دریا جیڑھے نا خالی پئے۔ اوندے وچ کتھائیں سبزی رادھی پئی ہے تے کتھائیں رادھے پئن ہندواݨے۔ متیرے، متیرے۔ تے اے ݙیکھو سئیں۔